جه نواندن و چین وریت نیوز بولتنا کردی وار باش. لدردورا حسک شر و بردف که وزارت کارین دروای امریکی پشتگیری خواج بوی پگنو دکه و دبیجه ام آلیکاری هر آلیکی دکن دشار داعش دا. پروژه دورک آرام دکه و روجه و تفدم دبیجه ترکیه دخوازه شر کردن روج آوا بکه و امپراتوری عثمانی جنوب آوا بکه. لسلوپی شر و بارزانی دبیجه نابه ترکیه پکک بکه صدم دا سیویلن آرمانج بکه و دمرتاش بو هفدیتنا رایدارین پکک بره خود دا بلژیکا. پشتی رزگار کردن باجار حسک جالی شروان یا پگه به پشتوانی بالافرین هزن هفت پیمانی ناونتوی یا پگه بره خود دا نافچه یا حول و شداده. لگوری هین جدارن میدانی کو یا پگه هول ده کو نافچه حول و شداده ین کو هین به بن کنترل رخصنا داعش دا رزگار بکه و هین نها شر در دور وان نافچهان دناو برای یا پگه و چتایان دا رود ده. بردف که وزارت کارین دروین امریکی مارک تونر دازانین کو تکانه آرمان جوان اوه کو پشتگیری هزین کو لسوری لهم بری داعش شردکن. تونر آنی زمان کو در حق گشتدان دا لحریم دا پیوندی نوان به ترکیه رایجی بردوامه. تکلداری پرسیدا تونر دست نشان کرد کو او د شر داعش دا پشتگیری کردن روج آوا عرب و تا پشتگیری ترکمان جی دکن و وها دومان. دمکو بالافرین شرج ترکیه را ده بنجی پشتگیری ما یا وان کمان این خطر ده هیا. سروک امریکا باراک اوباما را گهاند کو ناب دولت ترکیه به بهانه داعش شر کردان بکه و یا پگه خیزک سوره. لگوری مالپرا پوک میدیا آشکره کریه کو د کنگره روزنامه‌وانی در روزنامه‌وان نافدار امریکی ریان گریم نویسیه که سروک امریکی باراک اوباما د برسوا پرسکویه درباره شر ترکیه لهمبری کردان گوت امر نادن به ترکیه که به بهانه شر داعش کردان بکه آرمانج و جنوب ببه او روزنامه‌وان امریکی آشکاره دکه که سروک اوباما به باره یه پگه واژی وها را گهاند دست دریش کردن لسر هزن یه پگه به تجاری نای پجراندن و یه پگه جبومه هزک سوره. هایزا هیف پیمانی ناونتوی دی 24 دمجمیرن بوری دا 27 ایریشین آسیمانی لدیجی خالن داعش لعراق و سوریه پیکانینه. هر وسا و دا خویانیه که دا هیزا هفت پیمانی راگیهان که فروکین ویل لسوری 11 ایریش بسر خیزن داعش لحریما کوبانی حلب حسک رقایوا برنه و دا انجام دا چند اتومبیل لشگری انین شر گروپک چتایان و انبارین چکان هاتنه تقاندن. هر وسا لعراق جی فروکین هفت پیمانی خالن داعش لدر دورا پارزگاه رمادی به 16 ایریشین آسیمانی توباران دکه و لورجی به دهان جچکدارن داعش هاتنه کشتن و گلک زیان مادی جی گیهاندن همان ریخستنه. پشتی کو باجار حسک به تواهیج ریخصنا داعش پاقش کرن هیزن یکینین پاراستنا گل یپگه بری خودده باجار شدادی دا کو داعش لورجی درخه و پاقش بکه. باجار شدادی خاله داوی اجتکدارن داعش را لدر دور باجار حسک. پشتی گو هیزن یکینین پاراستنا گل یپگه باجار حسک ریخصنا داعش پاقش کرن. چکدارن داعش هول ددن دا گو خالن گوش دستیوان درکتنه وگرینن. و هجمارک ایریش بسر هجمارک گند لی گندوار حسکی کرن لی هزینیه پگه او به پیش دگریا فروکین هفگرتنا ناف دولتی برزوکتون دان و گلگ زیانگی هاندن همان ریخستنه و شرل در دورا زندان احداث و ناوند الکتریک قومین او سربازک جیا پگه دادیار کرن گو آوید اپراسیونال دجی ریخستنا داعش بردوام بکن تا باجر گندوار وی به تواهی جریخستنا داعش پاقش بکن. اجبو ناجی هند زانش خو برین هاوسا دمکی پر کرد شرکی لوی داره چی بو یعنی اپراسیون ما ای گندا پاکش کردن دست بکریه اف گند شرلی چی بو زاتم پشمدی که و دیت وی داره شرک لوی داره چی بو یعنی وسا جارنا وسا بالافرین قوالیسیونی جی وسا دستک دیدن
شهر بردوامه یعنی آرمانج ما ام وی منطقه همیش داعش پاکش بکن یعنی اف جیکو مازیلاندرمه ما باجار در کتنه حیا کو گنده شهر لیچ بو ام هاتنه حیا و داره آنها اپراسیون ما بردوام هیچ نسکنین جی آلی خواه فروکین هفگرتنا ناو دولتی جی هجمارک ایریشن آسیمانی لسر هجمارک خالین داعشی لگوندوار حسک توباران کرن جی آلی خواه سربازکی جی پک دا دیار کرن گو هیزن یپک و یپجا به تنا خوشر داعشی دکن و رژیم سوری جوان دور رویانا يعني بيجمان إيرشن برمزن جوا كودسر حاسة كده هات قادا كنا امتدا حفص زارو كنا تایبت جی کرابی و جی حفص زارو کنه ایرسر دولت دهات دولت جی خبردا پشتوی مداخله یه پگیج بو و کیشی بو نه جی وقت وم بخوش دبینن و داره شروان یه پگی جدیگرن باجار حساکی هم کارم بجم به تمامی و هنگ گنده دفدور به چتن داشت هات پاکش کردن ده همان دمه ده هیزن یپگ حاضر یا خودکا داگو ایریشی بارگه هندعش لباجارو که شداده بکن یه گوه که بارگه کسالکه جدعش را تیناس کرن و اگر اوری خستنا تروجوی باجارو کی جی در کفا ایدی ترسا دعش به تمامی لسر باجارو نافچین کردی دور دکوه پشتی دورکتنا ریخستنا داعش جباجار حسک ایدی ولاتی انتاخ نشوا این روجلات و ولات ودگرن مالن خواه و تذیک و مالن وان هاتنا ویران کرن و تالان کرن لیو کیف خاشن کو پشتی دو هیوان وگرن شنوارن خواه پشتی گوهیزن کردی ریخستنا دعشش همو نافچین حسک درخستن نشتجین باجر هیدی ودگرن مالن خواه و به تایبتی ولاتی انتاخ نشوا روجلات و ولات ودگرن مالن خواه لی تشت جمال و ملکن وان نمانا مالن وان به تواهی ویران کرنا و ملکن وان جهاتن دزین و گلک جمال باتن گو وگران مالن خواه ده ترم بیلان ده دجین و هیزنیا پگج آلی خواه ری بندن خو لی تواهی باجر بلاف کرنا هر وسا درمان سازه که ج باجر دا دیار کرن گو ملکوی به تواهی هاتیه ویران کرن و دزین صیدلیه وەکو هەندبینن دەرمانناسی بە توندی هاتیە وێرانکردن زیان سەد جسەدیە و ئەو بەسەدەما تۆبارانێ هاتە هەلوەشاندن ونتیجه قصف هذا ده همان دمه ده جنک جتا خاویلات پیشتی گو بیتری دمهان دوری مالا خوا کت او به کیف خوشیه و گریا مالا خوا لی کیفاوی نگهشت سری پیشتی گو چاو مالا خوا یا ویران کری کر كل شيء تعوض صحيح على البيوت كلها متدمرة الأغراض الهاي كله رايح كله متدمر وكله متكسر وما شفنا شيء بس نرجع نقول الحمد لله على الصحة والعافية والأطفال طلعت سليمة ألف الحمد لله بلی وسا ده هر مالک ده لباجار حسک چیروکک هیا داعش نیشانه خوا ده هر مالک ده چکریا چه دزی چه کشتن و چه ویران کرن لی توی ولوجی او بدلکی خوش و گریان مالین خوا جبر خلاص کرنا ج داعش بخوا مزگینیه دسته پلیسین براوای ایتالیا را گهاندیه که در دور 307 کوشبرد دریای سپیدا جبن آفکرن هاتن رزگار کرن. هر وسا ولگوری بر پرسیارین براوای ایتالی که در 24 دمجمیرین بوریدا گشته هیزا دریایی ایتالی بهتری 307 کوشبر جناو 700 کوشبری که کشته وان هاتبو بن آفکرن رزگار کرن و ترم بهتری 25 کسان جی جناو هاتنا درخستن که پرانی وان ولاتین سوری بون. لحماية النافجة سهل الغاب هيزن ارتيشا الفتح دو اوبراسيون كده در دورا بينجا لشگرين ريجيم ديلگرتن ولگوري هين جدرين ارتيشا الفتح كود دما كو هيزن وي گند قرقور اگريدايا نافجة سهل الغاب كنترول کرن در دورا بينجا لشگرين ريجيم كود نافوان دا افسر هبون ديلگرتن ده همان دمه دا لگند زیاره یا کود کوا باکوری گندوار حمایه شر و پفشینین گراندنا برا ارتشا الفتح و هزین رژیم درودان و شرطانها بردوامه. ده پیشوچونین داوید لعنی شر لسوریه لرقایه فروکین هفگرتن نافنتوی بالا فرخانه طبقه یا لشگری توپاران دکه و لحما ارتش آزاد پنجه لشگرین رژیم دیل دگره و لشامی ارتش آزاد نافچه یا استراتژیک نیزیکی بالا فرخانه مزه رزگار دگه.
لحما و گوندەوارێ وێ هێزیێن ڕێجیمێ بە موشکێن زەمین باژارۆکێ کەفرزێتا تۆبارانکردن و دە ئەنجامێدا گەلک زیانên مادی گەهشتە مالên سڤیلان ji aliyê xwe de artêşa azad bi mûşekên girad bargehên rejîmê li bajarokê Corîn û navçeya Zeyzûn topbaran kirin û di encamê de rêbendeka rejîmê tevî leşger û tangê wê nêzî Corîn hate teqandin. Herûha artêşa Elfeteh pêncî leşgerên rejîmê dîlgirtin di nava wan de serbaz jî hebûn. Li Reqayê firokeyên hevpeymana navnetewî bargehên Daişê li bajarê Tebqayê topbaran kirin û li gorî çalekvanan dane diyarkirin got ji vê sibehê de agirekî mezin ji bala firxaneya Tebqayê ya leşgerî derket. Herûha heman firokeyan navçeya Mihemiyê li rojavayê bajarê Reqa topbaran kirin û texmîn heye got ew bargehên leşgerî bûn. Di encamê de hejmarek ji çekdarên Daişê hatin kuştin. Li dareya jî hîn şer di navbera rejîm û artêşa azad berdewam e bi taybet li eniya başûrî bajar piştî ragihandina operasyona lehîbdareya ji aliyê artêşa azad ve û di encamê de şeş leşgerên rejîmê hatin kuştin û wiha dikarîbûn hejmareke navçeyên stratîjî nêzî balaferxaneya Elmezê bi mûşekan êrîş bikin. و ji aliyekî din heftê leşger û şebîheyên rejîmê hatin kuştin lewra firokeyên Esed bi rengekî hovane bajarê dareya bi bermîlên teqîner topbaran kirin. Rewşa zarokên Sûrî û yên Kurd bi taybet dewarekî xerab de derbas dibe nexwazim bandora şerê ku li seranserê Sûriyê rûdaye wiha zarok hatine bikaranîn çi ji bo şer û çi ji bo karên giran. Lewra bandoreke nebaş di psîkolîjiya wan û pêşeroja wan zarokan de lîst. Herwiha wendabûna rêxistinên mafê zarokan ji erka xwe derbarê zarokên Sûrî hîşt ku nifşekî mezin ji zarokên me piştguh bibe. We gotê zanîn di rewşa şer de li her deverekê an li her welatekî ziyana herî mezin digihê rewşa zarokan û psîkolojiya wan. Li deverên Kurdî li Sûriyê jî zarok diwarekî xirab de ne. Nexasim piştî got beşekî baş ji wan ji dev dibistanê xwe berdane di encama koçberî û reva ji ber êrîşên Daişê di demadawî de. Herûha jiyana zarokan bi çek û şer hatiye girêdan çi di lîstikê wan de û çi di nava malbatê wan de. Lewra hejmarek ji zarokan berê xwe dane karê ji temenê xwe mestir bo peydakirina gepa xwarina malbata xwe. از طالبة مدرسة اج مدرستي متيم شغل روجي 8 ساعات الشغل ام جو استيم شغل اسبوع زالي مالي بكم وهم صنعات جي تودستي بس ازانت عند المدرسة بس مجبورة لê xala herî giring û zor ew e tevlîkirina van zarokan duwarê çekdariyê de û berê wan dane eniyên şer û ev yek gelek caran çêbû wek tevlîkirina zarokên temen biçûk di nava hêzên YPG de. Mînak li bajarê Amûdê beriya demekê YPG di leşgerên zarok Spartên Axê piştî got li eniyên şer jiyana xwe ji dest dan û wiha li her bajarekî Kurdî bi dehan mîne hene. Tevî qedexeya leşgerkirina zarokan û rahiştina wan ji çekan re li gorî yasayên navdewletî. Nayê veşartin got zarokên Sûrî ermanca yekem bûn ji firoke û zilma Esed re çi kuştin û çi girtin û çi koçberî. Ji bilî gotaniha rêxistinên navdewletî yên mafên zarokan bi erkê xwe ra nebûne. Derbarê rewşa zarokên Sûriyê û wiha pêşeroj û psîkolojiya zarokan li tevahiya Sûriyê bi taybet zarokên Kurd pêşeroja wan nediyar e û di metirsînekê de derbas dibe. Belê temaşevan hêja ji bo rawastandin li ser vê mijarê mijara psîkolojiya şer û bandora xwe li ser jiyana zarok û nifşê zarokên me. An halgelmeyê mîvanê me li stûdyo Dr. Aram Hesen pisporê derûnî. Dr. Aram tu bixêr hatî vê bultenê gelo de serî de dixwazim te nas bikim. Ev bû 5 salin û zarokên me şer û kuştinê dibînin. Ev yek wê çi psîkolojiya wan û jiyana wan de di pêşeroja de çê bike? سپاس دکم و ایوار باش بود تماشاوان هیچ و دادن روز آوا و هم کردستانه گلک سپاس بود پروگرام راستی و گوهند زارن یعنی ام پر روز آوا دشوبینن و ام دبینن بچقص کتأثیر آخرنا هاوتانه المزناد که لی یا حری گرنگ لزارو کادکه
جبوك ام لبندورا ويل سر زاروكا او جواكي بنان دوي مرول تشتي روجانا بناره او تشتي ايدا مادريج يعني شو خصك تاثير اخو ايدا مادريج ديك بس وجي ود سبيكر بين صال يعني دا سبيكي ده وكو هميا وصا قوتن صاله كد صاله افشر وبداوي ببا وقالك تشتار سر ببن اللي ما خابن دريج بو وهنا كيجي ودريج ببا بربي كي الجم زاروكا جي وكو الجم مالباتي وان بر بيهيفيتي دركتيه بباوري دركتيه لي مخابن جهيلك دجي تشتن باجي دبن لي زاروك في تشتي زو نابين بربي كفر تاثير لزاروك دبن ووكو ام دزانن شرقا دبن دبغو ام بيجن ابا هي خرا دبن مال خرا دبن لي جواك جي بي تهرفه وسا جي مالبات بي خرا دبن وكوش بريجي دس بيدك بربي كي تاثيرك خو هي هم لزاروكان وهم جي المالباتي وهم للجواك بله برز دکتر آرام یعنی گریا مروفان لسر زاروکان ده چمکی ای مزن بلکی کارن وکیشه راکن اما ای زاروکان ایکو پیش روز خوون داده بن پرس دوی دره ده گلو لهمبر ویا کی و شریحانه کو زاروک دبینن گلو چه خاص گرگه کو اف زاروکا وگره سر سیکولوژی خو نورمال بمینه وک زاروک جیانی براستی دما شرط رنگێکی یە بشێوەیەکیە و پشتی شەر بشێوەیەکیە ژبەرگۆ ئەم گاوا گەبزار و کار دەکەن یانجی مالباتی وان ڕکار دەکەن ئەم دەبینن تشتی ڕۆژانەی تەسیر لەوان بووە بەندکەتنە بن بەندۆراوێدا و تشتی بەردەوام یانی تشتی درێژ بەربەیەکی هەگەرگەم بەحسا تشتی ڕۆژانە بکەن یعنی ئەف زارۆک ئیرۆڕۆ مالبات چی کار بۆ وان بکە یعنی وەکو گوتبینە دەستپێکی ئەم دەبێژن زارۆکە دووری بۆ یەرێ شەر بکەن ئەفە تشتێکی گەلێک گرنگە جبر قلت بيني قام برنامج تشك تلفزيوني درت كيف تبي افج بو زاروكي عمري وان 6 سال ابو عمري وان 8 سال 10 سال 12 سال اللي ما خاب اي مجمل بو يرك دبت بيني زاروك بري مزنادتشن ومزن قد نافكرن يعني دشميش نابيشن قالوا افتش باشا ببين يا نباشا ببين ابيك عاد دوا تشتي حري جرين زاروكا نكن بشك جي بروبليمي خوي مالباتي ده يعني جي اي اولي ده يعني جي اي سياسي ده يعني بيني وي تكفن گفتگويه كده يعني جي نقاشه كي دريج ده وزاروك جي همو قدار دكن زاروك في تشتي فهم ناكن زاروك وتي كيفن بن بندورا نرينا فان مزنا او زاروك جي قاعد تشند بستانيان بهفره بليزن عيني تشتي المال دليزن وي بهفره جي بربيكي او احترام او جي ريزگرتنا جي هفدوره او جي زاروكاره نامينه بله تخمینه تا دکتر آرام چاوانی کومری کاره با کورسکی جی کسی مزران چه بکه دا کو رزداری مافیا زاروکان چه بکه تو زانی جواکا کردی جواک اینکی ضعیفه دوی اوی دا کو رزداری مافیا زاروکا بکه ده تخمینه تا مرود شکانی نامه که جوان مالبات مزران بشینه جبو کو زاروکین خواه هین وندا نبینه وكو مكوتي يعني تشتكي قال لك جرينجا قبرو بيجي تشتي اي روجانه او بندوره روجانه ينجي اي دما دريش بو تشتي روجانه او بهيفي او بباوري قمرو بك لجم زاروكا كيم ببا اف تشي اف كفسر ملي دسالاتيه يعني مثلا دولتي جمع هناك افتش توصى نخرته ام بيجن يانجي هناك نبوي او رنجي كاربه في خباتي بك بربي تشتي اف كارد كفسر ملي مالباتا وريخستين سيفيل اگر گو پارتی ام بیجن چه پارتی که هبن چه خباتی که هبن همو پرچه کردستانی گاب خباتی سیاسی دکن یعنی ای چقداری دکن لی اگر گو خباتی ام بیجن بو مسئله زاروکا و پیشخستنه جواکی و مالباتا او کار دبیگه ام بیجن ریخستن جواکی هبن یعنی او کسی گو روج آوانه که کارن روجانه اوان کسا پرورده بکن ام بیجن جوان ربيجن افسد ما نفسي تشيه چه تاثير خو چه بندوره خو لسر زاروكا هي چلو دان وستندن بزاروكا چاوا كاربن ما في زاروكا بباريزن ما في بنگهي يه ديجياني ده يعني كاربن خبرنگه كي آرام وامانه كي بحسن كي كاربن دمالباتا خود باوريك وان هبه سبه هي ويج ايرو چيدر بده بك دريج بك لي او بهيفيتي نمينه جبركو افتش كهبچه هم بهم باوري چيدبه هم بهم زاروك هیویک جمان چه دیبه ده پاش روزه که چه ترده. بله، گلو که اونجی کاره بن روزه که پیش داشتی تشتگیش خارج هم بکن. دکتر آرام تا بحثا مجارا سیاسی ولشگیری کرد. بری که بحثا آلشگیری بکن سیاسی. بری دم که بویره که توج لآلمانیا چی بو؟ دو جوانین کردن یک آلیگری برزانیانه یک آلیگری پککیه شر کردن هر دو جی بریندار کردن یک هاتا کشتن ایدن در باسی زندانی بون یعنی
پارتین می سیاسی جی دوردا گلو لوازیه وان هبو کو نکاری بو اف نفش زاروکان با اوای کی راست راست پرورده بکن وەکو دەستپێکی دیجی گوت یعنی گاوەک ئەو گفتوگۆیە چێ دەبێت نابەرا دیکە سادە ئەو زارۆکی گلوان گوداری دیکە چ دایک و باوی وانیانجی چی کەسێک گفتوگۆ دەنێ گلوان گوداری دیکە ئەو تشتی باوەڕ دیکە دچە دەمێک دەسەرە دچە گاوا دەبینە ئەو تشت نەڕاستە نەما باوەریاوی بدایک و باوی ویژتێ نەما باوەریایی بە هەوالی ویژتێ و نەما کارێ ئەو تشتێک ئەو ئەم بێژن شیرە تالێ بکن نەماکارە بە ئاوان بکەژی بەر بوو دەستپێکێت تشتە گوتن پێ باوەرین نامینە لی مەسەلە وەکو گوتی ئانا مەسەلەی پارتیە ئەنە بێژن ئەم بخوازن نەخوازن ئیرۆ درۆژ ئاوادە ئەف تشت هەیە لە ئەوروپا ئەف تشت هەیە بۆ ئەف دەبێژی فلان کەس وەسایە فلان کەس وەسایە مەسەلە ئەم بێژن گاوەکە ئەم دەچن ڕەوشە ئەوروپا دەگە ئەم لێ بنەرن تبیەکیرە تێ کار بکە ئەس 15 ساڵا بە هۆڵندینا کار دەکەم نە ئەزانم بێ نەڕینێوانی سیاسی چینە نە ئەوزانە هەر یەک ژیانە خۆ دکە لە ئێمە ئەم ددا قاب هەبدو ڕوودنێن بێژن باوەریێتە چینە باوەریێتە وەک منن سۆرە ئەسۆرم سۆرم ئەم هەبر هەبوارن نا ئەف تشت gelek ji merdivêk em tecawüz bikin yani em jê derbas bin lê wek zanê mesele çi ye bersiva vê pirsa te ne bi gotinekê wî duaye rastî jî jar gelek firê lê wek te gotî ez dibînim ki hemû partî çi partiyeke ev zarokeke bêjin şerê hevkirin ew jî berpirsiyar ne ev zarokan ji ber got gava ge ew di kesêk bi hevdûr nîqaş kirbana gotibana her yek ji me em hêz rêz ji nerîna êdir dibînin ewan zaroka jî rêza nerînê hevdû dîtibana yani zanê û tiştî herî giring jî gizanibin meselen ne bi lêxistinê û lêdanê çareser dibe bi guftûgor çareser dibe ne zerûriye tibê serraya min ne zerûriye ez bêm serraya te kava gimero di malbata xwe di malê de perwerde bûbe ji hezkirina hevdû ji hezkirina netewa xwe hezkirina zimanê xwe tiştê din hemû tên yani rastî ev tişteke gelek giring e pirseke giring e em derbasa mijara leşgerî jî bibin Dr. Aram Hîro li Rojavayê Kurdistanê di rewşeke şerdek û awayên xwe jî gelekî cuda ji deverên din ji cîhanê hîro zarokên me çekan hildigirin kîmî temenên xwe kîmî ku karibin wî çekî hilgirin te dî belkî di rapora me de jî hejmara gel di nav ew kesên hane temen biçûk 12 salî û 13 salî û 14 salî di qada şer de jiyana xwe ji destana gelo ev rayedarên leşgerî مافی وان هیا حتانی کو وزارو که هنر بچوک چکان هلگرن وان و دراجی شهید بکوون وقت شروع که دول عمود چی بوی زاره کی سیوی 14 سالی جان خوش دسته راستی بری دمک جی تقریرک امم متحده هبو سلفی تشتی ما افتش يعني اقول يكورينا يجي تشكري نكتي دبر دستي بدا جزارو كي بيجن كي 8 11 سال يعني 16 سال تشون لشكريه افتش تشتكي از نكارم نرينا خوتي دم جبرغو از نديتي يعني الكوريني خد از برامبري وين نهات ما ابيك يا دوا ما في زاروكا او يعني جو ام بيجن پاراستنا آزادیا وانه پاراستنا امانا وانه آرامیا وانه آرامیا مالباتا وانه گابک او زاروک برنگه کی بيجن خب يعني برنگه کی وقت بيجي فالنتير يعني هر كاركي بك يا خباتكي بك برنگه کی طوعيه يعني كاركي بك ابد تشتكي جدايه اللي قابا قبل فرمانك رسمي اي بن حيجه صالي نابهر چقداريه چه ولاتي به چه بارتي به چه هيز بله دکتر آرام وقت گویی مجرد بر گله کی فری از پرس خواهی داوی جنابی و بکم گلو افزارو که هانا کو دوری دبستانا کتی و دوری مکتبا کتی و کوشبر بیو چنتی خورا کریه چه کوشبر به کو داره در وای ولات دریا دری سپید جانا خوش دست ده چه کو د نقاد شرد جانا خوش دست ده چه کو ل دولت هفسینوری سوری جی تو دو قیمت جو زارو کری نمای و دیجن ل کامپان دیجن د تخمینات ده پیش روزا زاروک پیش روزا و نفشی ما لكل داري بنر الشر الجهاني تشيبويا والشعرداك تشيبويا وك سندرومك هي وك سمبتومك هي يعني وك علامتك هي دبيجن جير دبيجن او بروبليماتيكا يعني مشكله نفسي بشتشار او نفسي بشتشار انا الروج افا بنرت بينا هريمه بندسته كردادي هريمه بندسته داعش دي هريمه بندسته نظام دي اف 5 سال چيبو او زاروي عمري 10 سال بو 15 سال اب نفشكي شر او كسي هاني تنما كاروان بين برامبر هاو بكاور جيانا كي بهبر بك بيجو
اف همو اف باگاجا گل سر پشتوان یعنی اف باری گل سر وره پشتوان بیرکرن. ور بیرکرن افد هم جفاکات دردکه بر وی که ده کاری که گلک مزن ایرو روتی خواستن جبر گوبری دم که گاوا او جوینا چبوجی جبو آوا کرنا کوبانه یا جسی بیجبو آوا کرنا حسکی بیجی استم دبیجم مروف بری کور بری گمرابن خانیا آوا بکن و جعدا و دارا بچین و بیجم شینکایی و مینکایی جواک مروف که برنگ کی ساغلم يعني استم دبیجم او کسی گهون اف نفشه میگ ام خوشی نفشه پشت شرن يعني ام همو رویاینه ام نما کاربن خو بگهرن برا کاربن زارو کی خو بگهرن که برنگ کی وان پرورده بکن که هف حزب بکن هفدو قبول بکن نرینا هفدو ببینن ودانو سنتنا هفدو را به لسر برنگ کی ريزا نرینا هفدو بگرن يعني اد بيجم که هون نکارن که ام نکاربن ویتشتی برا ام واسه حول بدن که ام کاربن زارو کی خو پرورده بکن سر ویتشتی از گلکی کیف خوشم دکتر آرام به هفدینتنا و لسر مجارا گلکی گرینگ دکتر آرام حسن گلک سپاس بابا اندام دستای ریوبر آت هفگر جواکا دموکراتیک تف دم ایلهام احمد دیار کر کو ارمانجا حکومت ترکیه جا آوا کرنا هریمک تامپو اوه کو سروریا خوال تواهی باکوری سوری بکه و ایریشین خوال دیجی گل کردان لسوری بده دست پیکرن ایلهام احمد دیار کر کو آوا کرنا هریمک تامپو لهریما عزازه یا باکوری سوری دبن بهانه یا پیدا کرنا هریمک اوه کو جبو ولاتین سوری و شر دیجی کومن چتا وها گوت راستیا ویکه برواجیه ترکیه با آواکرنا هریمک تامپو هول داده که هریم داگر بکه و پلان آواکرنا امپراتوریا عثمانی جنوبا بکه و سروریا خواه لسر سوریه زیده بکه ایلهام احمد دست نشان کرد که دولت ترک تجاری هیزن رادیکال و هلوشاندن رژیم بعث آرمانج ناگره و جبر گرینگی دیروکی و آبوری یا باجار حلب آرمانج وی تن سرورده خواه لسر پارزگاه حلب زیده بکه روزنامه وول استریت ژورنال امریکی راگیهاند که انقره و واشنطن لسر دمزراندن دورا تامپو جچکدارن داعش و شروان یپگی والا به لحف کرن. روزنامه وول استریت در راپور که ده آشکره کرد که امریکا و ترکیه لسر چکرنا دورا تامپو لسر بشکی جا آخا سوریه ریکفتنک پیکانین و تانها بشکی وی ریکفتن کتیه واره جیبجی کرنه ده. پلانا چکرنا دورا تامپو دلنزی سینور ترکیه وره دمزراندن و ده پنابرین سوریه بوی دوره ورن و گوهستن و لور بینه بجه کرن. هر وساره و برنا و دوره جی ده رادستی دجبریا سوریه در و وره کرن. جه آلی خواه برپرسیارکی ترک دوی مجار ده روزنامه وول استریت را گوت. ام بتا آوائه کی قبول ناکن کو پیاده ایریشن امریکای لدجی داعش بکه فرسند جخوره کو کنترول کرنا خواه لسر سینور برفره بکه. لگوری ریکفتنا انقره واشنطن ده امریکا بینگهن لشکری ترکیه وکی بینگه انجرلک بکار بینه. دا کو ایریشن خواه جور لدجی ریخستنا داعش پیک بینه. هر وسا دجبریا سوریا در وجی کو ده درباسی ده ورا تامپو ببن. ده امریکا وانج داعش و رژیم اسد بپارێزە. بەرپرسیارên Amerîkî sozdana Tirkiyeyê ku ji bo demizrandina devera Tampo ew piştaxwe bi YPG ve girê nadin, lê dê derfetekê bihêlin bo pêwendiyan li gel YPG. Ji aliyê xwe ve Serokwezîrê Tirkiye Ahmed Davutoğlu di daxuyaniyekê de ragihand ku rêkeftina Washington û Ankara guhertineke dînamîkî li navçeyê çê dike. هجای بیرخستنه یک و devera Tampo li ser sînorê Tirkiye û Sûriye. Dê di navbera bajarokê Mara û Cerablus bi kurahiya 9 kilometrî were avakirin û dê ew ji aliyê firokeyên hevpeymana navnetewî ve were çavdêrî kirin û di demên pêwîst de balafirên şerên Tirkiyeyê jî wêkarî bin di asîmanê wê de operasyonan pêk bînin. Her wisa bendên Tirkiyeyê li ser avakirina vê deverê ew in ku Cebha al-Nusra YPG û hên hêzên dijberiyê derbasî vê deverê nebin. سروک هفبشی پارتی ایکتیا دموکرات صالح مسلم به سروک دستهلاتداری فلسطینی محمود عباس را جویه و آلوزیه لسوری گوتو بیش کرد. لگوری هین پرین را گیهاندنه که ده ددان ایواره دا و با آرمانجا گنگش کرنا روش سوری کشتنا سیویلان و پاراستنا سوریا یک بوی سروک هفبشی پیدا و سروکومار فلسطینی محمود عباس لبایتخت قاهره جوینک در خستن و هر دو آلیان لسر خال چاره سرکرنا سیاسی بو کریز سوری لحف کرن.
بەلای تەماشاوان هێژال بەندە مەبن ناوبارەکە بچووک لەوە بەگرن. دریا هەمی ئالاڤین را گەهاندنێدا ئەم بوەرەنە هەر نوچەیەک گەلێک شروڤەیان دەدا. ئەگەر tu bixwaze nas bike ji dora te çê dibe. Gulaliani Orient News bajarê Girkêlekê. Sadûn sîn Orient News dirbêsiye. Sîpanderek ji bo Orient News Swêsra. شێروان مەل ئەبراهیم Orient News هەولێر جوان الكردي Orient News عمودێ محي الدين عيسو Orient News Vienna. أكرم صالح Orient News حسكي. جوان ایبش Orient News ئەفرین. إيمال كرد Orient News قامشلو ماكسيم العيسى Orient News برلين. ولاد بكر Orient News ji meydana azadî li bajarê Kobanî. بولتنا کردی د Orient News de یەک و بihîstiye نەوەت یەک و دیتیە لە باجارۆکê an li derdora hesekê şer û berdevka Wezareta Karên Derve Amerîkî piştgiriya xwe bû YPG dike û dibêje em alîkariya her alekî di şerê Daişê de dikin. Projeya devereke aram dikeve Rojavê û tev demê dibêje Tirkiye dixwaze şerê Kurdên Rojava bike û İmparatoriya Osmanlî ji nû ava bike. Li Silûpî şer û barzanî dibêje navê Tirkiyê PKK bike sedem da sivîlan armanc bike û Demirtaş bû hevdîtina rayedarên PKK berê xwe dide Belcîka. Dubare silav vide nûçeyeke lezgîn da encûmena ewlekariyê ya bi ser netewên yekbûyî ve biryar standiye ku ew kesên pispor di warê çekên kîmawî li Sûrî da ku demê karê wan li demeke din dirêj bike. Emen hajî bultena xwe berdewam bikin. Li bajarê Silûpiyê yê Şernaxê şer û pevçûn di navbera xwepêşandaran û polîsên Tirkiye de derket û di encamê de du sivîl jiyana xweşdest dan û hejmareke din jî birîndar ketin. Li bajarê Silûpî xwepêşandaran li dijî operasyonên polîsê li ser malên bi rêva biçûn û di wan xwepêşandaran da pevçûn di navbera xwepêşandaran û polîsan de derket. Parlamenterê HDP li Silûpî Ferhad Onco ragihand ku di encama wan pevçûnan de du xwepêşandaran jiyana xweşdest dan û bi dehan jî birîndar hene. Ferhad Onco wiha got pênc xanî ji aliyê polîsên Tirkî ve hatine şewtandin. Her wisa polîsên nexweşxaneya Silûpî girtine. Ji ber wê yekê jî birîndarên wan derbasî bajarê Şernaxê kirin. Hevserokê HDP Salaheddîn Demirtaş bû encamdana çend hevdîtinan û cevînan li gel rayedarên PKK li Ewropa berê xwe da bajarê Brukselê. Hata ragihandin ku seredana Demirtaş bû Ewropa ji nişka ve bûye û pişt re biryar bûye ku ew bi hejmarek rojnemavanên Tirkiye re bicive lê belê ji rojnemavan re hatiye gotin ku guhertinek di bernameya karên Demirtaş de çî bûye û ew niha ber bi paytexta Belcîkê ve bajarê Brukselê ve hatiye rê. Hata zanîn ku Demirtaş divê seredana xwe a Ewropa da dê li gel Remzî Kartal û Zunbiyar Aydar da û du serkirdeyên pêlebilind ên Partiya Karkerên Kurdistanê PKK li Ewropa bicive. Seredana Demirtaş bo Brukselê piştî civîneke navbera rayedarên pêlebilind ên HDP û şandeyeke dewleta Tirkî ku pirsgirêka dosyeya danûstandinan bi PKK re pêk hatibû. Bırakın ülkeyi terk edin diye çağrı yapıyor. Teslim olun çağrısını yapıyor. Yani gerçekleşmesi imkansız bir çağrı yapıyor. Bilerek bunu biliyoruz.
اندام کمیته ریوبر آ پکک مراد قرائلان را گهاند که براستی جی پکک دخوازه پرسگریکا کرد بر بازی دموکراتی و آشتیانه به چاره سرکرن دوی واریدا و دلدا. قرائلان دیار کرد که او پکک فرسنده ایریشین ترکیه ددن و شر جی ترکیه راحتی دست پیکرن و دوی پکک جی برسر خوابده. ولسر هلوست هریما کردستان د کنکوژی گند زرگله یک هاتیه پیک آنین جهلا فروکین ترکیه و قرائلان رخنه لسر هلوست هریما کردستان کرو گور کو جهان به تواهی کنکوژی شرمزاد کرد تنه هریما کردستان جبیدنگی خودر نکد. لعالیه کیدن سروکومار امریکا باراک اوباما دبیجه که مافی ترکیه هیا که بروانی خواج پارتیا کارکرین کردستان پکک بکه. هر وسا اوباما و ده هفپیوینه که دار لکوشکا سپی را گیهان کوچ مافی ترکیه که بروانی خواه لهمبری ایریشین پکک بکه و لسر شر ریخستنا داعش جی اوباما تکس کرد که ما پیوندی به ان خیره لسر پاراستنا سینور ترکی لپیش در باسبونا اندام داعش بو سوریه دکره دانه. جالی خواه بردف که وزارت کارن دروا یه امریکی مارت تونر لسر تخمینین که دبیجن ریکفتنا امریکا به ترکیه را خیانت از کردین سوریه را گهان. گو ام پشتوانی وان هزان دکن که لسوریه لدجی داعش شر دکن و دنا واندا عرب، کرد و ترکمان جی هنه و نابی ارتش ترکی وان جی بکه آرمانج. دبیجن جبلی چیان دوستین کردان نینه لی سروک بره CIA داوید باتریوس دو گوتاره که دبیجه ایدی جبلی چیان دوست کردان جیانه. ده هیاما شر هیزن کردی لدجی رخستنا داعشه ده هین سیاست مدار و رایدارن اوروپای پسنه پشمرگه انددن و دبیجن دما کناوی پشمرگه تی گوتن هیزک مرخاز تی برچاومنه. هروسا سروکه بره CIA داوید باتریوس جی دو گوتاره که ده دیار کره ایدی جبلی چیا دوستندنین کردان جی هنه. شر پیشمرگیان لدجی رخستنا داعشه که وکی بهسترین رخستن تروریستی لجیهان تیناسین بویا صدم که نرینا کسین بیانی اوروپی لهمبر کرد و پیشمرگیان هاتیه گوهرتن. تیزانین که دما بره ده هیامکی کنگره امریکای ناو پیشمرگیان تویلیسته تروری کربو لی آنها اندامنوی کنگره دبیجن ام پیشمرگیان مینایک جمرخازترین هیزن روژلاتا ناوین دبینن و امزانن که او با آوائه کی بباندور شر داعش دکن. هجای گوتنه یک و هیزن پیشمرگه ده جنگه ده چکین پیشکتی ین کجا آلی ولاتین بیانی و هاتنه پیشکش کرن و کارتینن و گرنگترین چک لباوان روکیتین میلان لی آلمانی نه. جالی خواه پرلمانتر چپی آلمانی اکسل شیور لسر پیشمرگه کردستان دبیجه دما کناوی پیشمرگه انتی گهدار کرن و نیا هیزک مرخاز تی برچاوان که او لدجی هویترین رخستن تروریست لجیهان شردکه. هر وسال سرگوتار اگل کرد که دبیجن جبلی چیاین کردستان تکس دوست متننه. سروک بره یه رخستن CIA امریکی جنرال داوید باتریوس ده هفیوینه که ده گوت بلا ایدی کردویه که نبیجن جبر که دوستن مینامه لجموان هیا. هجای برخستنه یکو بسدما سیاست سروک هریما کردستانه گلک ولاتن جهان پشتگیری هریما کردستانه دکن و دوی دمه ده جی امریکا و ولاتن اندام ده هزا هفگرتنا ناونتویده پاراستنا کردان ده شرینوان لدجی داعش ده دکن. انجمن هیزن اولکاری عراقی را گهاندی که ایرو ده انجام اپراسیونه که هفبش لدجی رخصتنا داعش به بهتری 110 چتین داعش دناف کشتی بریندار دهنه. هر وسا و لگوری دسته را گهاندن یا گریدای و انجمنه که ایرو هیزن بیجایی یعنی ارتش عراقی به هماهنگی لگل بالافرین شر این ارتش اپراسیونه که برفره لدجی چتین داعش نافچه حسیبیه یا رجلات ابو علوان و ملاحما پیکانی و در انجام وی اپراسیونه دا زیادتری 7 عنبار و جبل خانه چتایان 22 اتومبیل لشکری 14 کیلکین رخصنا داعش هاتنه هلوشاندن و در دورا 52 چتجی هاتنه کشتن. سرک وزیر حریم کردستان نچروان بارزانی و داخویانیه که دا تکس کرد که حریم آمده یا که آلیکاریا پکه که و ترکیه بکه دا که اپراسیون آگربسته پیک بینن.
هەروەسا پشتی نیچێروان بەرزانی جیڤینا خۆ بە پەرلەمانتۆی را هەدا پێرا بداوی کرد ڕاگیهاند کۆتە پرسگرێک دەریا شەردا چارەسەر نابن و ئانی زمان کۆ تەنێ ئاشتی دکارە هەموو پرسگرێکان چارەسەر بکە و هەرێما کوردستانی ئامادەیە کۆ ئالیکاریە بکە داکۆ پێڤژۆیە ئاشتیە دەناڤەرە پێکێکە و تورکیەدا پێکوەرە لەسەر ئارتێشە تورکی لە باشووری کوردستانێژی نیچێروان بەرزانی گوت چێ نابە ئارتێشە تورکی بە سەدەما پێکێکە وڵاتیان سیڤیل تۆپەران بکە و دەڤە ئەف شەر وەرە ڕاوەستاندن. لە ڕۆژهەڵاتی کوردستانی لەکەڤیکا باجارێ نەخدا دوو لەشگەرێن پەسەنددارێن ئارتێشە ئێرانێ دە ئەنجاما تەقینەکە ماینکیریدا هاتن کوشتن. لە گۆری هینجێ دەرین کۆ ناوچەیە دوو ئاوان یاکۆ دکەڤە ناوبەرە باژارێن نەخدا و شنۆ یەن ڕۆژهەڵاتی کوردستانێدا تەقینەک بە ئۆتۆمبیلە ئارتێشە ئێرانیدا چێبوو و دە ئەنجامێدا دوو لەشگەر هاتن کوشتن و چارێن دنجی بریدار کەتن و لە ئالێکی دنەڤە تەقینەک پێک ئانینە نەهاتیە ناسکردن. ji deverên cor bi cor li herêmên Kurdî li Sûrî me ev hejmarek çalakî û Kurd tenûçe divê raporê dejbera amadekirina bi hev re temaşe bikin. Li ser daxwaza welatiyan şaredariya gela herêma Tiltemer, kampaniya çareserkirina riyên gundên herêmê da destpêkirin. Herûsa şaredariyê taniha di çarçoveya kampaniyê de riyên 15 gundan çareserkiriye. Bi armanca pêşxistina rewşa aborî li herêma Efrînê, navenda geşkirina aboriya herêmê, fabrîkeya êma sêwlan vekir û niha rojane 40 ton êm derdixîne. Li Amûdê desteya tenduristiyê ya herêma Cezîrê bi alîkariya heyvasora Kurd re bi sedema peydakirina xwînê di rewşên lezgînî de navenda wergirtina xwînê vekir. Li girkê legê toronvaya binavê şehîd zana ya futbolê ku beriya demekê dabû destpêkirin, îro bi maça di navbera tîma Fasko û Rûmêlan de bi dawî bû. Herwisa di encamên wê de tîma Rûmêlan bi ser ket. Di çarçoveya çalakiyên Festîvala Hunera Zarokan a herêma Cezîrê de ku li navenda Mihemed Şêxo ya bajarê Qamişlo tê lidarxistin bi şan Stran û Dîlan di roja xwe ya pêncemîn de bi amadebûna sedan welatiyan didûme. Li Hesekê şaredariya gel û ji bo paqîjiya bajêr kampaniyek berfireh bo paqîjkirina kolanên bajêr li taxa Neşwa ya Rojava da destpêkirin û dê ew ê avê jî li ser sivîlan belav bike. Di dawiya bultena me de dubarekirina sernûçe. Li derdora Hesekê şer û berdevkê Wezareta Karên Dervayê Amerîkî piştgiriya xwe ji bo YPG nû dike û dibêje em alîkariya her alekî di şerê Daişê de dikin. Projeya devereke aram dikeve rêjevê û tev de me dibêje Tirkiye dixwaze şerê Kurdên Rojava bike û İmparatoriya Osmanlî ji nû ava bike. Li Silopî şer û barzanî dibêje nabe Tirkiyê PKK bike sedem da sivîl armanj bibin û Demirtaş bû hevdîtina raydarên PKK berê xwe dide Belcîka. بله تماشاوان هجا با وایکی زیندی نها انجمن اولکاریه یا بسر نتون یک بوی و هین جیوین خواه درباری کریز سوریه بردوام دکه هین هرگولین بهتر اما ده بولتنین پیدا جوارا شروع بکنه. لور بولتن مبداوی هات دم باش.